السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نوں باز مردم گوشت بار بار ترا کا ویڈیو کو تو شایع کنے، مگو نا، ما حقی گپا جی، منی زندگی سشا گوازینتا۔ منی پٹانا اسپیت کتا، سشا من چبرسی پوش نہیں آتا۔ شاہ صاحب، ما پہ جنوبی کپگا، ما پشتا نائٹی میں نیشنل پارٹی جڑوں۔ اگر نیشنل پارٹی ڈاکٹر مالک زرتا، ما ڈاکٹر مالک زندگ تکل ندی، دو واجہیں بچن ڈاکٹر مالک، حاجی عبدالسلام چک انت۔ مئے راستیں دست انت۔ مئے پت پیرک ہمراہ بوتا، بلے چوکہ ما ساریا نزانتا۔ نوں ما ہوش کتا۔ ما جنوبی وارڈ توکا کپگا، ہاں؟ شاہ صاحب تو یکی، ای کونسلر زو، ای کونسلر کٹے ای۔ نا، تو آ کونسلر تی پمپ سرا کہ شمالی واجہ، تو زانے ڈاکٹر ہم کے بزاں سید شیخ صاحب، پاد پاد چکا کہ چستر شمالی وارڈ منی، تو مراد داتا، اے مراد ملکا روگا ہے، تو ملکا ووٹ داتا۔ پدا آ روڈ نے تو، او گور پتا پچ کن، من کشوں، من نہ کپتگوں۔ بالکل او۔ من جی گوڑا کپتگوں، بزاں من نہ کپتگوں۔ بزاں منی ٹالی مروتا پروانی شا۔ انشاءاللہ۔ او منی پورے بیلٹے توکا، اے بیلٹا بگیر۔ چاہے سریکان، کل۔ وے شما جمعہ سیرے چکا، چکے سیرے شتے؟ آؤ۔ بساتے شما منی گنا دھوکا کو۔ شما تی گنا چی دھوکا کو؟ جا روڈے سرا مارا بزگ کو تو۔ ارے، غلط گوشے تو چولا، پراٹھا، انڈا، گٹیلا، مسالہ درو تو وارتگا، ترا 150 روپیہ ملتا ہو جنے۔ وے ما اس کو تو یہ چکے الٹا اسٹیٹ مسٹیٹ ہمیں درو پروشتے ہیں تا۔ ما چکنا وے سر نبستا بیتگا، ہمیں ستلی کنا برپا جو بندہ۔ آؤ۔ ہمیں برپا ستلی کے نشن اسٹیٹ بستگا بیتگا۔ تو ما چکنا کمو جمپ آستے بجا اجری کلاپ تے۔ نا تو جا۔ اے، جتا دور متے۔ اے، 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 اے،